Assalamu alaikum, mرحبا بكم les amis, bienvenue encore une fois chez nous, allez sur internet. Kizidilis vous propose un plat léger pour l'été, très simple et très bon et facile à préparer. كما قلنا لكم اليوم ان شاء الله غادي نقدم لكم واحد جوج ديال الوصفات بلي ميم انغريديون تقريبا وفيهم بوزروك كلشي تعرف بوزروك مع دابا الصيف والحال سخون وكلا خفيفه ظريفه وسهله في التحضير. كما تشوفوا اول ايطاب هو اننا نحكو شي شويه هذا المول هذا باش تيزول منه داك الوسخ ديالو ونيطوا ان تي بو لي مول avec une brosse, si vous avez une brosse comme celle-là ou n'importe quelle brosse, comme ça on enlève la saleté qui est dessus, comme ça, ça la sauce elle est vraiment propre, on sait la manger après directement. Je dis que la sauce m'a dit les tests qu'on fait dire terre, c'est ce qu'on joue notre temps que donne à couleur à blanc, ça voilà qui met à chauffer en aya. راتنيتان غسلوه حتى يطلق شويه ديال داك الوسخ ديالو هو غير البحر ماشي مشكل ولكن من الاحسن انه ما يكونش ايه هكايا عندنا جوج ديال لي بلا اليوم اللي غادي نقدمو لكم جوج ديال الاطباق جوج بهم بوزروك كاين واحد اللي هو بوزروك غراتيني بالفرماج وصوص صلصة ديال التومة وكاين واحد اخر اللي هو بالكريم والتومة حتى هو وتيكون مع الكرافس وماما نتوما تشوفوا تيجيو بجوج بهم خفاف ظراف وزوينين المهم حنا عادة نقدموا معاه تناكلوا معاه بايلا الا بغيتو تشوفوا راه في القناة ديالنا عندنا ديجا الفيديو ديال البايلا تتجي معاهم مخيرة ولا الا بغيتوه ديروا بوحدو هذا كل واحد كيفاش تيعجبو المهم هذه في وصفة من الوصفات ديال بوزروك اجوردي اون فو بروبوز دو بلا لي دو سا افيك دي مول اون ا دي مول غراتيني افيك صوص الاي اي دي مول كريم باي. Venez voir. Donc, les ingrédients, on a besoin des moules, bien sûr. Ouf, nous, on a ici 2 kg de moules. Dans le maqadir qui m'a vu, on a ici bouzrouk. 1-2 kg de bouzrouk. On a ici un peu de moules qui sont dans le bus. On a 150 g تقريبا de zbda. 150 g de beurre. On a 3 ديال العريشات ديال الكرافس. Environ 3 branches de céleri. On a واحد البصيله اللي تنقطعوها هكايا حتى تجي بحال هكا. On a un oignon ici que vous coupez comme ça. شويه ديال الملح du sel. شويه ديال الثومه de l'ail frais ou poudre comme ça à vous de choisir et fromage râpé. وعندنا هنا شويه ديال الفرماج باش بهم غادي نوجدوا الطبق ديالنا. اول حاجه تنديروا كما تشوفوا المول ها هو داك تنديروا معاه الكرافس نخويو عليه الكرافس هكا ونغاجوت السيري ونغاجوت لي زونيون تنزيدوا عليه البصله ديالنا ونغاجوت جوست un petit morceau de beurre comme ça on met un peu d'ail et bien sûr un petit peu de sel كما شفتوا زدنا البصله زدنا الكرافس زدنا الزبيده زدنا الملحه شويه ديال الثومه صافي شنو دابا تنديرو تنغطيو هذا الشيء وتنخليوه يطيب وتنخليوه المهم غير واحد شويش واحد 4-5 ديال الدقائق على ما تيطيب لنا شويش المول تناخذو منه الحبات اللي من بعد ما تيتفتح يعني راه فيطيب تناخذو منه الحبات اللي غادي نعملوهم غراتيني يعني تنشفروا منه شي شويه ديال الحبات باش نديرو غراتين اون فا ليسي اونفيرون 4-5 مينوت كوم سا ديك سا سوفر سا كومونس ا كوير اي لا اون فا بروندر دي بيس بور بريباري لي مول غراتين. دابا غادي نوجدو ديك الصوص ديال التومه ديالنا باش غادي نديرو لي مول غراتين مانو اون فا بريباري لا صوص ا لاي بور بريباري
لي مول غراتيني. تنديرو ديك الزبده ديالنا اللي كتبقى لنا ومي البور ونرجو جوست اون بانسي دو سيل، نديرو واحد شويه ديال الملحه وتنديرو الثومه ونرجو دو لاي ايوا اون اتون كو سا فون. وتندوبو هاد الزبدة ديالنا كما تشوفو المول ديالنا راه تيوجد، ملي تحسو بيه شويش بدا يتفتح تنقلبو. دابا نوريكم كيفاش. فوالا لي مول سون ان تران دو كوير. Dès que ça commence à s'ouvrir, on va un peu renverser, comme ça c'est mélangé. D'abord, on va mettre le moule dedans. Maintenant, on va un peu renverser le moule. Vous êtes chaud pour. دابا راه دازت عليه واحد ربعة دقائق وقيلا ولا خمسة دقائق. سا سي جوست 4 و 5 مينوت و فوا ديجا لي بياس كوم سا. الوغ سكو فا فيغ اون برون اون مول كوم سا بور ميتر دون الفور اي اون فوا بروندر دي بياس. دابا تناخدو واحد اللاطا لي تنديرو في الفران و تنهزو حبات هكايا تنخليوها في النص بعد ما نديرو كما تشوف وهنا كنستفوها هنا. انت تمشي العمليه حتى تنعمروا هذا الشيء كامل. كما تشوفوا احنا وجدنا داك المول ديالنا في اللاطه كي بحال هكايا. كوم فوايي اون ا بريباري لو مول دون زون مول كوم سا. مانو اونتر طون سكو فا فير on a oublié de vous mettre ça comme des ingrédients, mais vous avez besoin d'un 200 ml comme ça de crème. Si on a maintenant comme la crème avec les ingrédients, mais il y a des défauts à la moule d'Yana. On rajoute de la crème sur nos moules comme ça. Voilà. On va juste mélanger un petit peu. Tiens, par contre, je vais faire ça. ديك لاكريم تدخل معاه كامل و تنغطيوه و تنخليوه يتشحر شي شويش اي اون كوفر اون ليس ان تي بو اونفيرون 5 مينوت. مانون سكون فا فيغ لا صوص اي بريت. سيتي اون صوص كي سامبل جوست دو لاي دو بور ان تي بو دو سيل اي فو لا بريباري. لا صوص كيما قلنا ساهله، تنديرو غير زبيده شويه ديال الملحه و تتكون واجده كي بحال هكا. دابا تنضيفوها على المول ديالنا. On arrose les moules avec la sauce. On spray avec le moule de la sauce d'Yana. On a les moules camelines déroulées avec la sauce. Je me suis juste mis. Comme ça. C'est pas sec à la fin. Et maintenant, on rajoute du fromage. D'abord, on défoile avec le fromage. Ma déroche bzaf, le mohim, c'est le moule, mais c'est le fromage. Fait le plat là-bas. On ne mettait pas beaucoup, juste un petit peu. Oups.
Voilà, c'est assez. Baraka Alina. Ou d'abord, tu as un peu de temps pour le faire. Bach, tu es gratiné. Ou à des chauffeurs de zut. Voilà, le mot de Yannia Oujdo. On peut se faire le wahid. Comme c'est le trahir. À la matinée, il est gratiné. Comme ça, tu peux le faire. Voilà. Gratiné, dès que la sauce qui met le chauffeur, tu es chéri. Ah, la rue. Moi. Dites-le comme les moules crème aïe. Comme vous voyez ici, nos amis, moules crème aïe. Vous allez voir la sauce. On a déjà bien nettoyé les moules, donc cette sauce-là, on peut la manger sans problème. Et les moules gratinés avec la sauce à l'ail. Vous pouvez tremper avec un petit morceau de pain. C'est délicieux, magnifique et léger. Et nous, on a accompagné avec la paella. Vous avez la paella, la vidéo de la paella si vous voulez la préparer. Et comme je suis venu, avec la sauce à l'ail, les mâles et moules, c'est un peu comme ça que l'on prépare. La sauce d'Yana, la crème aïe, mziana. حيت نتوينا لي مول نقينا لي مول مزيان دونك يمكننا ناكلوها بلا هذا وحنا وافقنا هذا البلاوز ديالنا بالبايلا عندكم الفيديو في القناه ديالنا الى بغيتو تشوفوا حتى البايلا نتمنى ان يعجبكم هذا الشيء جربوا وردوا علينا الخبر في لي كومونتير وما تنساوش تابوناو الى ما كنتوش مابونين وديروا لايك من زاني جيمغي بيان كو Vous mettez un peu de commentaires si vous préparez, si vous essayez nos plats. Et ils sont très légers, c'est pour l'été et c'est bon et facile à préparer. Et merci et à la prochaine.